الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليڪ يا سيدي يا رسول الله وعلي آلڪ واصحابڪ يا حبيب الله معزز سامعين السلام عليڪم ورحمة الله وبرڪاته ماشاءالله هر سال جيان ان سال به اوهان جي شهر درسن ۾ ڪريم آقا جي ذڪر جي محفل جاري ۽ ساري آهي. ڪثير تعداد ۾ عشاقان مصطفيٰ ان محفل ۾ موجود آهن. ڪافي دوست ڪي نوشهروفيروز کان پنڌڙا ڪري پهتا، ڪي دادو کان آيا آهن، ڪي نوابشاهه کان به آيا آهن، ڪي موري کان، اڇا حيدرآباد کان به دوست آيا آهن ماشاء الله. لکين لک مبارڪون اسان جي مهربان فقير آچر خان صاحب کي ۽ انهن جي برادر پنهل خان صاحب کي ۽ انهن جا ٻيا پنج ڀائر اڃا ٻيا به آهن ست ڀائر آهن الله تعالي انهن سڀنن ڀائرن کي خوش رکي انهن جي خوش نصيبي جو اهي ملي جلي ڪري پاڻ ۾ ڪٺي ٿي ڪري ايڏي سهڻي محفل سجائيندا آهن. الله تعالي کان دعا آهي ته مولا انهن جي هي پاڪ محفل قبول فرمائي. ان پاڪ محفل جي صدقي انهن جي والد مرحوم عبداللطيف فقير عبداللطيف جا درجات بلند فرمائي ان کي ڪروٽ ڪروٽ جنت نصيب فرمائي. سڀئي ڪريم آقا جا نوڪر ۽ منگتا بڻجي آيا هو. الله تعالي سڀني جي حاضري قبول فرمائي. ها ان کي ڇا آهي؟ ها سائين سائين سول سرڪار لاء به دعاگو آهيون الله تعالي انهن تي به ڪروڙون رحمتان عطا فرمائي ۽ انهن جو فيض اسان سڀنن کي نصيب فرمائي ماشاء الله ڏاڍي سهڻي محفل ۽ سائونڊ به ڏاڍو ڳالهائڻ ۾ ته ڏاڍو مزو ڏي ٿو ها ماڻهو به مزيدار آ الله خوش رکيس ائين کلندو رهي آباد رهي پوئين سال به تان هو يقينن ڏاڍو ماشاء الله اهي وڊيوز به ڏاڍيون اڄ تائين سوشل ميڊيا تي هلن پيون الله تعالي خوش رکي اوهان کي. سڀئي محبت وارا هو، عقيدت وارا هو، ڪريم آقا جي بارگاهه ۾ محبت سان درود پڙهو ته مان به پنهنجي حصي جي غلامي پيش ڪيان سرڪار جي بارگاهه ۾، هم يهان سي پڙهين وو وهان سي سنين، مصطفيٰ ڪي سماعت پي لاکون سلام، سڀئي ڪٺي ٿي ڪري. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليه. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. توفيق هڪ دفعو هنن جي آواز ٻڌون ٻچا صلي الله عليه ماشاءالله وسلم عليڪ يا. عجيب فيض هي آقا تيري محبت ڪا درود تجھ پي پڙهون اور خود سنور جان جس جس کو بات سمجھ آئي وو هاٿ کڙا ڪر ڪي پڙھ لي صلي الله عليه. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله سائين اوهان جون اهي محبتان سلامت رکي. مون کي محفل پڄندي پڄندي ائين رستي ۾ ئي حڪم ملندا ڪافي سارا. ۽ اسٽيج تي ويٺو هوس به بار بار اوهان جي طرفان حڪم ملن پيا انشاء الله پنهنجي ٽائيم ۾ رهي ڪري ڪوشش ڪري سڀنن جا حڪم بجا لائبا جيتري الله تعالي توفيق ڏني انشاء الله اچو سڀئي ڪٺي ٿي ڪري سڀ کان پهريان محبوب مديني واري کي سڏڙا ڪيون ٿا هي به اوهان جي طرفان هي حڪم آيو آهي. آ مديني وارا آ مديني وارا آ مديني وارا آ مديني وارا چئو آ مديني وارا آ مديني وارا آ مديني وارا. اگر ڪو پريشان ويٺو آ، اگر ڪو قرضدار ويٺو آ، اگر ڪو بيمار ويٺو آ، ڪو به ڏک پريشاني آ، اڄ سڏيوس آ مديني وارا. آ مديني वारा मदीने वारा मदीने वारा। हाँ तुंहिंजी आमद साण आजा, तुंहिंजी आमद साण आजा, सूर थींदम सारा मदीने वारा। चओ मदीने वारा मदीने वारा मदीने वारा मदीने वारा। चओ मदीने वारा मदीने वारा। या रसूल अल्लाह आका आ सोहना हुस्न दी नगरी दा दीदार करा साडा हज थीवे। ओ पाबुर के मीम दे महबूबा हथ पैर चुमा साडा हज थी। आका तेरे हुस्न जमाल दी हद कोई नहीं, अज पर्दे चा साडा हज थीवे। ओ नाशाद दे बख्त को भाग लगे, अज साडे वेड़े आ साडा हज थीवे। हथ खणी करे आ मदीने वारा आ मदीने वारा आ मदीने वारा मदीने वारा। चओ सुभान अल्लाह। सुभान अल्लाह। इंसान जॾहिं कंहिं इंसान ते ॾुखियो वक़्तु हूंदो आहे, पोइ संगती साथी बि साथ छॾे वेंदा आहिनि। हा पोइ शाइर लिखे थो, या रसूल अल्लाह दिल रुबा दिलदार हाणे केर सूरन में सुञाणे, दिल रुबा दिलदार हाणे, दिल रुबा दिलदार हाणे केर सूरन में सुञाणे, रिया अव्हां वेंदुसि उमाणे, रिया अव्हां वेंदुसि उमाणे, कंहिं ॾे दफ़्तर कारा आ मदीने वारा। चओ आ मदीने वारा आ मदीने वारा आ मदीने वारा मदीने वारा। तवजो आहे, शेर पढ़ा सम्झ अचे तो सुभान अल्लाह चवंदो। बाबा अल्लाह से अव्हां खे खिज़री हयाती ॾे। या रसूल अल्लाह जीअं सॼई सरदार हरणी तो बचाई मौत मरणी। या रसूल अल्लाह जीअं सॼई सरदार हरणी जीअं सॼई सरदार हरणी तो बचाई मौत मरणी, तंहिं जिया जे बाझ करणी, तंहिं जिया जे बाझ करणी, मूं मथसि मन ठारा आ मदीने वारा आ मदीने वारा आ मदीने वारा आ मदीने वारा मदीने वारा। आखिरी मिसरो कलाम खत्म। मखणो फकीर महर आखिरी शेर में लिखे तो, अज महर जे अंगण आत मोटन मुश्किलातूं, अज महर जे अंगण आतूं, अज महर जे अंगण आतूं आत मोटन मुश्किलातूं, कर को फेरो भर छला तूं, कर को फेरो भर छला तूं, मेट जन मुझारा आ मदीने वारा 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 आ मदीने वारा।